السلام عليڪم يا علي مدد مان آهيان مهر فقير هي ڏسو توهان کي هڪڙو ننڍڙو باغيچڙو ڏيکاريان منهنجي ماسات جو آ ماسات جو نالو حاجي مٺل خان مهر آ هي ڏسو هي ڄمون جو وڻ ٺيڪ آ او هي گدامڙي او هي پريون ٻير ٿي ڏسي ڇڏيو توهان به گهر ۾ به هي شيون پوکيو هي ڏسو هي ٽماٽا او هيء ڪاڏي وئي او هيء او هيء ڏسو ونگي ماشاء الله او هي ڏسو او هيء ٻج کان ڇڏي اٿئون هي پٽجي پئي آ او هيء او هيء ماشاء الله هي ڏسو هي او هيء او هي گدرا او هي گدرا ٿي او هي او هي او هي متان متر آ سمجهو گدرا اٿو هي ڏسو ٽماٽا ڳاڙها ڳاڙها او هي ڏس واهه واهه هي ڏسو هي ڏسو اوهي هي پٽيان اوهي پٽيو مان هي ڏس اوهي ٽماٽو هي ڏس هي ٻير ٿي تهان به گهر ۾ پوکيو هر شي سستي بصر به اٿو او هي بصر اوهي واهه واهه ڏس هي ننڍڙا تهان پنهنجي گهر ۾ محنت ڪندا ڪيو تهان کي تازي تازي سبزي ملي ويندي تازو تازو فروٽ ملي ويندو زبردست او هي پريون کجيون به اٿو او پاڻي جي ٽانڪي به اٿو واش روم به گڏ اٿو ٺيڪ آ نه هاء هاء زبردست قسم سان ڳالهه وڻي وڊيو نه ڀريان پر صرف ان ڪري ڀريم ته توهان کي خبر پئي ته پنهنجي گهر ۾ شيون پوکجن محنت ڪيو محنت ۾ فائدو آ توهان جي جسم مان پگهر نه ڪرندو صحت ٿيندو باقي گهر ۾ ويٺي ويٺي کائيندو هڏ آرام ٿيندو ته پوء صحيح ناهي ٺيڪ آ نه ماڻهو ڪراچي جي شهرن ۾ به پوکيندا آهن ڪونڊن ۾ وجهي ٻٽالو بصر ٽماٽا پوکيندا آهن هي ته ڏس ٻهراڙي آ واهه واهه الله جو قسم ان کي چوندا آهن ته سگهڙ مايون سگهڙ مرد ائين هوندا ٿي ڏس نوڪريون به ڪرن گهر ۾ فصل به پوکن ڏس فروٽ تازو تازو صبح سان تازا تازا ٽماٽا کاڌا اٿم اوئي هي ڏس اوئي اوئي ٽماٽو ڳاڙهو ڳاڙهو ته ملڪ ۾ ڌاڙو ڌاڙو واهه واهه ٻيو ڇا ٻڌايان نٿو ٻڌايان بس پاڻ سمجهي ويو ڳالهه کي ٺيڪ آ موڪلاڻي ناهي السلام عليڪم يا علي مدد مهر فقير خدا حافظ.